چیزے بوتا نا، شمئے نیمگا نزانی، تمپے نیمگا جیسے زامران نزانی۔ سور وھدے سمجھا سور کتا، زر گپتا، ورگے دعوت کے بوتا، شمئے نیمگا ترتیب بوتا، ای نہ بوتا؟ جی نا، واجہ مئے کرا نہ بوتا۔ دعوت نہ بوتا۔ سوراں است بجاری گوشنت، ما بجاری کتا۔ سورا چہ پیسر ما مردمانی کرا شتگیں، میتگاں شتگیں، گوجہ ما چوکے سور کنگا یا براتے سور کنگا کستریں، ما ہم شمئے کرا بجاری آتکگاں۔ مردماں وتی گنجائش ءَ اگاں ہرچ یکے ءَ زرے داتا، یکے ءَ پسے داتا، یکے ءَ چونکہ یا دگہ۔ ہمے زر یکے ءَ زر داتا، یکے ءَ پسے داتا۔ داتا۔ ہرچی کہ آئی گنجائش۔ بلے بجاری، اگہ تو گپا ئے، جی۔ اے بجاری، یعنی اگاں ڈڈیں مردمے بوتا کتگے، غریبے بوتا کتگے، ہر یکے ءَ وتی چوکی سور داتا بجاری۔ کتگے، واجہ رسمے بوتا باقاعدہ، مئے زامران ءِ کرا اے رسمے یعنی رسم بوتا مئے۔ رسم بوتا۔ یعنی یکے ڈڈیں بوتا، گنجائشی بوتا ہم شتا، اگہ یکے گنجائش نہ بوتا، غریبے بوتا ہم شتا۔ ما تنینگا داشتا۔ اے بجاری و مئے کرا تنینگا ہست۔ تنینگا ہست۔ اچھا، بجاری پہ تو منا پسے داتا، نو پدا تئی چوکے سورا لازم ترا پسے بدئی؟ جی نا، اے وڑ تئی گنجائش ہے۔ آ گنجائشی بوتا۔ ترا چینچو گنجائش ہے منا دیے۔ آیا نہ گوشتا کہ من ترا پسے داتا، تو لازم منا پسے بدلے۔ درآمدا بدلے، براتا و چوکا بدلے، نہیں، مدد ہے۔ سرپد بے؟ اچھا، واجہ خدا نخواستہ مرگ و میرانی ترتیب چون بوتا؟ پہ یکے مردمے چیزے، اے ترتیب چون بوتا؟ ایشی ترتیب چی؟ ایشی واجہ ترتیب اے بوتا کہ ما مطلب مردماں، ہما میتگے مردماں یا سیاد و وارثاں مطلب آئی مدد کتا، کجام بھی طریقے یا ہم مدد کتا آئی۔ پسے یکے پسے داتا، یکے مطلب زامران علاقہ بوتا، آ وقتاں اودا گونی دان و اے چیز وہ نہ بوتا۔ بلے یکے یک من، یکے 2 من، یا 2 کلو، یکے 3 کلو، مطلب وتی گنجائش دان، آ وقت دان بوتگاں مردماں، یکے آرتے، یکے دانے، یکے برنجے۔ و یکے پسے ہم بازیں مردماں داتا، پس برتا داتا، پچا پس مرگ و میران کہ باں آئی تو پدا خرچہ ہم ہستے، مردمے کہ مسافریں سیمی روچیں دعوت چے کناں، پرس کناں، فاتحہ کناں، اے یعنی مئے کرا بوتا۔ لوگ تہا ہم پرس کن، آئی دو پس کشتا، سئے کشتا، بلے ہما یکیں روچا نا گونی کتا، رندا تو مدد کتا، آدگہ چکا براتا مدد کتا، یعنی داشتگی تا چلا۔ آئی پتر۔ ناکو ما زامران اتکگاں، زامران بازار بازار بوتا، یا بازار اتا، یا کہ چچو کوہ پشتا بوتا، کمو کمو لوگ بوتا۔ بلے ما دیتا چو، یعنی یکی اگاں تپیا گپتا، کجے بازار مردم سرپد بوتا کہ پلانی تپا گپتا، چارگی اتکگاں۔ انو شما لڈ تو اے بازار کہ زامران مردم ہستے، موبائل ہر یکیا گوں۔ انگا شما حالا سرپد پلانی پشانکا گے گئے نو آ دوستی کم ترتا۔ آ گاریں۔ آ گاریں، اگہ بازار توکا یکے ہما مرگا چون سرپد ما بیں، ہر کارے کہ ما وہد موت ہیں۔ بلے مطلب اش کہ ما ہمیچو سرپد بیں کہ سرنکنا میں کہ مراشا شتگا کراچیا و آتکگا پدا۔ گڑا جست اش کو منی اسحاق لوگا نا، واجہ گمتیل چکانیا۔ گوشی کہ مراشا شتا کراچیا آتکا، گوشی کدی شتا؟ گوشی پو شتا، علاجش کتا۔ پرے 10 15 شپے بوتا۔ من گوشت شانی ہمساہگے مچی چی ایں، جندش برات ایں۔ ہاں؟ انو ادا کس کسی کاراں مچیاں حالاتاں سرپد نہ ایں۔ ما تنینگا کمکے بہتر ایں۔ وت موت ایں۔ پلانی ڈڈ نہ ایں، ہما شپ توکا مر رہے ہیں، مثلاً آئی حالا گریں۔ او اگاں مدد لوٹی، ہمراہی لوٹی، اگاں پیسہ کمزور ایں، مثلاً پیسہ و مدد کنیں۔ مئے تنینگا الحمدللہ اتفاقی ہست ایں۔ او بایدیں گار مہ بی۔ ہنی چوکا گپ جت کہ مثلاً بجاری نا، بجاری ترا گنجائش ہست، بلے منا بلکہ نے۔ اگر ما شوا ہمے قانودا بند بکنیں و گار بی، گڑا غریب چون کناں؟ باید اشیں کہ اے گار مہ بی۔ پہ غریبا مدتے ڈڈے نہ ہوا، اللہ ہوا داتگ و ہستے۔ اے ہما بلوچی ہما داشتگاں۔